اصلاحي اسٽيج ڊراما پيش ڪرڻ تمام ڏکي ڳالهه آهي. سو مان هتي جيڪي پنڊال ۾ دوست ويٺل آهن، مان انهن کان معذرت گهرندس ۽ انشاء الله اڳتي به توهان کي سٺا پروگرام ملندا. آخر ۾ مان ٻه سٽون چوندس ته هي جيڪو دور به هلي پيو ٿو، ان دور جي حوالي سان هينئر ڪينالن جي حساب سان هتي هڪڙو گانو به چيو ويو. مان سڀني دوستن کي اها رڪويسٽ ڪندس ته هي ڪينالن جو جيڪو مسئلو هلي ٿو، ان ۾ سڀ دوست سرگرم رهن ۽ هڪڙو وڏو انقلاب اچي پيو ۽ هر ماڻهو فڪرمند آ ته هي ڪينال جيڪي ٺهن ٿا، ان ڪينالن جي حوالي سان سڀ دوست هر وقت هر ٽائيم تي سرگرم رهن. حق موجود. مهرباني تمام مختصر وقت تمام تيزي سان گذرندو پيو وڃي اسان جو ضلعي دادو جو سرپرست استاد حضور بخش گوپانگ دعا جا ٻه لفظ چئي ته پوء اسان پنهنجي چيئرمين کان به ڳالهرائينداسين استاد حضور بخش گوپانگ اسٽيج جو بادشاهه ٽي وي جو بادشاهه اوهان جي سامهون استاد حضور بخش گوپانگ. بسم الله الرحمٰن الرحيم اسٽيج تي ويٺلو منهنجا معززو ۽ پنڊال ۾ ويٺل ميهڙ واسيو اسلام عليڪم يا علي مدد. اهي ڊرامو جيڪو آهي لڄ ڪري رهيا آهيون اهو توهان جي لاء تفريح آهي ۽ مولا پنجتن پاڪ جيڪا توهان کي آباد ڪندو ڇو ته اسٽيج جيڪي آهن اڄڪلهه جيڪا ختم ٿيندي ٿي وڃي تنهن جي ڪري توهان جي وڏي مهرباني ٽائيم به جيڪا آهي سو گهڻو ٿي ويو آهي مان هڪڙو شعر چئي جيڪا آهي سو ويهندس. پرين، مزاح شعر آ. پرين پئسو هٿن جي مر آهي پئسي کي ڇا ٿو ڏسين. پرين پئسو هٿن جي مر آهي پئسي کي ڇا ٿو ڏسين. ٻه رپيا ٻڌلن گوڏ ۾ کيسي کي ڇا ٿو ڏسين. ٽاڪ منجهن جو لڙي آيس تنهنجي اوطاق. ٽاڪ منجهن جو لڙي آيس تنهنجي اوطاق. ڪجهه نظر ته ڪر گوپانگ ڏي عيسي ڏي ڇا ٿو ڏسين. اسلام عليڪم يا علي مدد. مهرباني استاد توهان جا دعا جا لفظ ۽ هاڻي بلڪل اسان جو صدارتي مهمان اسان جو آخري اسٽيج جو مهمان اوهان جي اسان جي دل صفا سنڌ جو مرڪزي چيئرمين ۽ تڪرار جو موسيٰ توهان سڀني جي تاڙين ۾ توهان جي آڏو ٻه لفظ ڳالهائڻ لاء لالا رفيق احمد زئور. بسم الله الرحمٰن الرحيم اسٽيج تي ويٺل قابل احترام سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن جو مرڪزي جنرل سيڪريٽري منهنجو ڀاء منظور آڪاش سولنگي صاحب، ضلعي دادو جو سرپرست اعليٰ سائين حضور بخش گوپانگ صاحب، تعلقه جوهي جو پريزيڊنٽ سائين خليل عارف سومرو صاحب، منهنجي مرڪز جو اڳواڻ سيد نثار احمد شاهه صاحب، ان سان گڏ ويٺل تعلقي ميهڙ جو پريزيڊنٽ ڀاء غلام رسول چانڊيو صاحب، ٻيا منهنجا اسٽيج تي ويٺل معزز مهمان، منهنجي سامهون ويٺل سيتا جو پريزيڊنٽ روشن جانوري صاحب، سائين جان ڪولاچي صاحب، صدام حسين لنڊ صاحب، مطلب ته جيڪي منهنجي سامهون ويٺا آهيو، منهنجو مير کوسو صاحب محبوب دوست آهي. ميهڙ واسيو سڀني کي السلام عليڪم يا علي مدد حق موجود. ٽائيم تمام گهڻو ٿي ويو آهي ۽ دوستن انتظار به تمام گهڻو ڪيو آهي. هڪڙي ڳالهه واضح ڪندو هلان ته اڄ هي پروگرام تمام هڪ وڏي حد تائين ٿي سگهي پيو پر هن پروگرام جو جيڪو صاحب رهاڻ هيو ڀاء عباس علي سوڍر صاحب ٻه ڏينهن پهريان ان جي چاچا سائين جي گهر ۾ ڪا فوتگي ٿي وئي، ان جي رهاڻ ڪينسل ٿي وئي. ان کان پوء ڪلهه سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن ڦلجي شهر جو پريزيڊنٽ لالا سولنگي صاحب ان جي ڀاڻج جو انتقال ٿي ويو. هن مهل جي خبر اسان جي سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن جو معتبر حصو آهي ڀاء بلاول کوکر جيڪو باڊهه شهر جو آهي ان جي والد صاحب جو انتقال ٿي ويو آهي. بهرحال اڄ رڳو ڏک جي لهر آهي. هي پروگرام هي تاريخ هي ڊيٽ رکيل هئي. سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن هڪ وڏي تنظيم آهي ان جو پنهنجو هڪ قد ڪاٺ آهي ان جا معتبر دوست هتي ويٺا آهن هو پوري سنڌ ۾ پکڙيل آهي. اسان کي خوشيون به ملنديون آهن ته ڪڏهن خوشين ۾ غم به ملندا آهن ته ڪڏهن غمن ۾ خوشي جا سڏ به ملندا آهن. مان معذرت دوستن سان ڪندس ته اڄ اسان ائين سمجهو ته دوستن جي پروگرام ۾ به آيا آهيون، دوستن جي دعوت هئي ڪهي آيا ها، سنڌ فنڪار ويلفيئر آرگنائيزيشن جو پليٽ فارم هيو پر اسان هنن جي لاء ڪا وک نه وڌائي سگهياسين ڇو ته اهي ڪڙا سڏ اسان جي ڪنن تائين پهتل هيا، ان جي ڪري مان جنھن دوستن پروگرام ڪيو آهي انهن کان معذرت خواهه به آهيان. آخر ۾ دوستن سان محبت جو اظهار، انهن دوستن جي ڏک ۾ برابر جا شريڪ. اتي پهچنداسين ته دعا جا هٿ کڻنداسين، هتي پهتا آهيون ته محبت جا هي ٻه لفظ. شاهه صاحب فرمائي ٿو، اک پرينء جي اک ۾ اهو ڪٺل جو اڪ ۾. اک پرينء جي اک ۾، اهو ڪٺل جو اڪم. لاهي ڏيس لطيف چئي، سسيء سوڌو چم. لاهي ڏيس لطيف چئي، سسيء سوڌو چم. توڙي نڪري وڃئي دم، ته به اک پرينء جي اک ۾. يا علي مدد. مهرباني لک ٿورا اسان جي مرڪزي چيئرمين لالا رفيق احمد زهور جا. مهراڻ خان! مهراڻ خان! مهراڻ خان! آهستي ڳالهاء، آهستي ڳالهاء، مون کي ۽ منهنجي هن گهر جي ديوارن کي تنهنجو اوچو آواز پسند ناهي. ته پوء اهي پنهنجا ڪن بند ڪري ڇڏ، ڇو ته اڄ مان توسان حساب ڪرڻ آيو آهيان. بابا سائين جي جاگير جو ۽ حويلي جو حصو وٺڻ آيو آهيان. خبر آهي، خبر آهي مون کي ته تون انسان آهين. انسان چوڻ جي لائق ته ناهين، حيوان آهين، جيڪو سڄي زندگي عياشين ۾ گذاريئي. اڙي جنهن کي پنهنجي پيء ۽ ماء جي حياء جو به شرم ناهي. ڪهڙو انسان آهين تون؟ بس! وڌيڪ هڪ لفظ به نه ڳالهاء. مون کي منهنجو حصو کپي. حصو؟ ڇا جو حصو؟ اڙي توکي حصو ته بابا سائين ڏئي ڇڏيو هو. 200 ايڪڙ زمين، ويگو گاڏيون، ٽريڪٽر ٽراليون، سڀ ڪجهه ته توکي مليو هو. اڃا ڇا رهيل اٿئي منهن ۾؟ اهي زمينون، اهي بنگلا، اهي بينڪ بيلنس سڀ ختم ٿي ويو. هاڻي مون وٽ ڪجهه به نه بچيو آهي. اڙي جي ڪجهه ناهي ته پوء مان ڇا ڪيانء؟ مون وٽ هاڻي تنهنجي ڏيڻ لاء ايترا پيسا ناهن. نڪري وڃ، ڪٿي ائين نه ٿئي. حياء ۽ شرم جون حدون اورانگهي توکي ذليل ڪري ڪڍان. پر ادا! مان مجبور ٿي تو وٽ آيو آهيان. نيٺ مان تنهنجو ڀاء آهيان، ڀاء! ناهين منهنجو ڀاء. اڙي ڀاء ته چيلهه جا سنترا هوندا آهن. ڀاء ته هيانء جا ٺار هوندا آهن. تون ڪهڙو ڀاء آهين؟ جنهن وقت ۾ مون کي ۽ بابا کي تنهنجي ضرورت هئي، ان وقت تون پنهنجي عياشين ۾ پيو گذارين. اڙي بابا مرڻ گهڙي تائين توکي ياد ڪندو رهيو. بي حيا! تون لڙي نه آهين. بابا مرندو مرندو مري ويو. پر تون عياشين ۾ پيو گذارين. مان چوانء ٿو نڪري وڃ. مون کي لڳي ٿو ته توکي پنهنجي پٽ ذليل ڪيو آهي. دنيا ۾ خوار ڪيو آهي. ۽ مون اها به خبر ٻڌي آهي ته اڙي دنيا وارن سان وڙهي جهڳڙا ڪري هو ڪميڻو جيل ۾ ويٺو آهي. هنن جون چٽيون ڀري ڀري ڪنگال ٿي ويو آهين تون ڪنگال. ها دادا، اولاد جو ڏک ۽ سور انسان کي جواني ۾ ئي پوڙهو ڪري ڇڏيندو آهي يا ته ان کي ماري ڇڏيندو آهي. سچ چيو اٿائين، جهڙي ڪرڻي تهڙي ڀرڻي. نڪرين ٿو يا وجهانء ڳچيء ۾ هٿ. هل. پر ادا. نڪر. نڪري وڃ منهنجا گهر مان. يا خدا يا الله مون کي معاف ڪجانء منهنجا الله سائين مان پنهنجي رت جي رشتي پنهنجي سڳي ڀاء چيل جي سندري کي ڌڪا ۽ ٿيلها ڏئي گهر مان ڪڍيو. ڇا ڪيان منهنجا مولا مان ڇا ڪيان؟ هو شرابي ٿي ويو، هو زاني ٿي ويو. عياشين ۾ هن پنهنجي ملڪيت سڀ اڏائي برباد ڪري ڇڏي. ميراڻ خان، ڇا ٿيو آهي بابا؟ تنهنجو ڀاء به روئندو پيو وڃي. چاچا، چاچا هن تباهي ڪري ڇڏي آ. هن اسان جي جاگير ۾ اسان جي نالي تي ٽڪو رکي ڇڏيو آ. هو شرابي زاني ٿي ويو آ. تون صحيح ٿو چئين بابا. هو تنهنجو ڀاء آهي. تنهنجي رت جو رشتو آهي. هو تنهنجو خون آهي بابا. جيڪڏهن تون به ائين ڪندين ته هو اڃا رلي ويندو. اهو ئي ته سور روئاري ٿو ته ابي جو پٽ آ. پر مان ڇا ڪيان، مان جي ائين نه ڪندس ته هو اڃا بگڙي ويندو، اڃا خراب ٿي ويندو ۽ دنيا ۾ معاشرو مون تي آڱريون کڻندو ته مهراڻ خان جو ڀاء در در جا ڌڪا کائيندو ٿو وتي. ٿورو سمجهه بابا. تنهنجو ڀاء آهي. جيڪڏهن تون هٿ ڪڍنديس ته تون اڃا وڌيڪ رلي ويندو. ٺيڪ آهي. ٿورو سوچ بابا، ائين نه ڪر ڏاهو ٿي. ٺيڪ آهي چاچا سائين، پر هن جي سڌرڻ جو ذمو مان توتي ٿو رکان. وڃ سڌارينس. الله ڪندو، الله جو حبيب ڪندو، سڌري ويندو بابا. پر تون اهو ٻڌاء، يار وڃين ٿو ته تون گم ٿي ٿو وڃين. بابا جي وڃڻ کان پوء توسان ته مان ڪچهريون ڪندو آهيان، پر يار ڇا ڪيان، تون به ڇڏيون هليو ٿو وڃين. بابا مان توکي ڇڏيو ناهي، مان اباڻي ڳوٺ ويو هيس، اتي ابن ڏاڏن جون قبرون آهن بابا، ڪجهه انهن جو به ته خيال ڪرڻو آهي، مان توکي ڇڏي ڪڏهن به ڪونه ويندس بابا. مون کي لڳي ٿو ته اها آٿت ٿو ڏين مون کي. پر مان سمجهان ٿو ته تون پنهنجي پري ڌيء جي ڪري ٿو اچين. اها به تنهنجي وڏي مهرباني. اچ، اچ ته گهر هلون. مان آهيان صاحب. منهنجو نالو آ صاحب، پر آهيان نوڪر. صفا ڇڙو. زيرو ۾. منهنجي پليٽ نمبر به ڪونه لٿي آ. ڇا ڪيان. ڇڙو جي آهيان. صاحب او صاحب. تون صاحب نه چوندي چئه. تون نوڪر چئه نوڪر. تون صاحب چئي ڇڙن جي ارمان تي ته پاڻي ٿي ڦيرين. اڇا ڀلا ٻيو توکي ڇا چوان؟ چڱو ادا چوين؟ ادا ڪئي ڪارو منهن منهنجو. جاني چئو، مٺا چئو، سهڻا چئو، دلبر چئو. چڱو هاڻي ڳالهه ٻڌ منهنجي. ٻڌاء. چڱو ڀلا مان توکي جيڪڏهن مٺا چوان پوء ڳالهه ٻڌندين؟ سائين ائين ته ماڻهو وڃي سڄو ڳوٺ توهان جي پويان ايندو. جيڪڏهن هن چري مان ڪم ڪڍڻو آهي نه ته هن کي ادا ۽ جانو چوڻو ئي پوندو. مٺا؟ الله گهوڙا ري گهوڙا گهوڙا ري گهوڙا. ڳالهه ٻڌ منهنجي. ٻيون ڳالهيون طلاق کان پوء، منهنجو مطلب آ شاديء کان پوء. ها؟ ڇا چئي؟ ڇا چئي؟ ڇا چئي؟ بي عزتي نه ڪر. عزت وارو آن. عزت وارو. اڙي آ گنڊي. اها. اڙي ايڏي آ اوور ايڪٽنگ. ڇا ڪجي اهي ڪم ڪرڻا ٿا پون. پري، گهڻن ڏينهن کان پوء گهرايو اٿئي، ڇو ڀلا؟ اڇا. محبت جي درياء کي محبت جي پاڻي سان پر ڪري پوء گهرايو اٿئي، ها نه؟ دلشير، مان توکي هن محل جي در و ديوارين کان ۽ هن دنيا جي نظرن کان لڪائي پنهنجي دل ۾ سانڍي رکيو آهي. سچ پڇين نه، هي دلشير به پنهنجي جان کان وڌيڪ توسان پيار ڪندو آهي، پر خبر اٿئي، خبر اٿئي، جڏهن تنهنجو ديدار نصيب نه ٿيندو آهي نه، هن حويلي جي طرف ايندو آهيان، من تنهنجو ديدار نصيب ٿئي، پر هڪ تون آهين. دلشير، مان هن حويليء ۾ هڪ عزتدار ٿي رهندي آهيان، ڇو ته هن هن حويلي جي جاگيردار مون کي ڌيء سڏيو آهي. اها ڌيء جنهن کي هن محل جي جاگيردار پڙهائي لکائي پنهنجي ڌيء جو رتبو ڏنو آهي. ته پوء ڇو دنيا وارا ڀوتارن ۽ سردارن جي ڪردار کي غلط قرار ڏيندا آهن؟ اڄ پڪ پئي ته هو عزتن جا رکوالا به آهن، ها نه؟ ها دلشير، اڃا به عزت جا رکوالا زنده آهن. سنڌ جي نياڻين جي سر تي هٿ رکڻ وارا سنڌ جا وارث زنده آهن. ها پري، پر پري خبر اٿئي، مون کي تنهنجو پيار سنڌوء جي واريء جيان اڏڻ لڳو آهي. مون کي وهم ٿي ويو آهي ته ڪٿي تون ۽ مان، ڪٿي تون ۽ مان جدا نه ٿي وڃون. نه دلشير، مان تنهنجي خوابن کي ڪڏهن به وکرڻ نه ڏيندس. زندگي ڀر تنهنجي پيار ۾ تنهنجي ٿي رهندس. سچي؟ منهنجي. پري، پري مون کي ڇڏي نه وڃجانء. ڇا ائين ئي مون سان هميشه محبت ڪندي رهندين؟ هلي وڃ! مان تنهنجي ڪا به ڳالهه ڪونه ٿو ٻڌان، نڪري وڃ هتان. مان چوانء ٿو منهنجي اکين جي اڳيان هليو وڃ. بس! مان ڪجهه ٻڌڻ نٿو چاهيان، نڪري وڃ هتان ۽ ٻڌ ٿو، هل. ٻڌ ڌيء، جيڪو تنهنجي عزت ڪري ٿو نه، تون به ان جي عزت ڪرڻ سک. بابا، مان مڃان ٿي ته امان جي مرڻ کان پوء ۽ تنهنجي بيماري کان پوء وڏيري مهراڻ خان منهنجي سر تي عزت جو هٿ رکيو آهي، پر بابا، مون دلشير کي پنهنجي دل ۾ رکيو آهي. بس! خبردار! ڪنهن غير کي پنهنجي وجود سان ڳنڍيو اٿئي. تون شهباز خان جي مڱ آهين. تون هن جي عزت آهين. تون هن گهر جي عزت ٿيڻ واري آهين. تون ڪنوار ٿيڻ واري آهين. پر بابا مان محبت ۾ قول قرار ڪري ويٺو آهيان. ۽ مان مهراڻ خان کي زبان ڏئي ويٺو آهيان. بابا! بابا منهنجي محبت جو سوال. ناهيان مان تنهنجو پيء ۽ منهنجي پڳ جو سوال آهي. تون منهنجي ڌيء ٿي ۽ هن ڳوٺ وارن ۽ وڏيرن جي اڳيان منهنجي پڳ کي مٽيء ۾ ڏسڻ چاهين ٿي ته پوء تون ڀلي وڃ تون پنهنجي عاشق جي پويان. ڀلي وڃ پنهنجي پيء کي رسائي جي انڌي کوهه ۾ ڦٽي ڪري پوء تون پنهنجي زندگي گذارڻ ٿي چاهين نه ته بابا ڀلي وڃ، ڀلي وڃ مان توکي ڪونه روڪيندس. ڀلي تون مون کي روراء، خدا ڪندي تون به روئندينء. ڳالهه جيڪي سنڌ جون نياڻيون آهن نه، جيڪي پنهنجي پيء ماء کي رلائي اڳتي وڌنديون آهن نه، خدا جو قسم آهي ڪڏهن به سک جو ساهه ناهن کڻنديون، ناهن کڻنديون پنهنجي سک جو ساهه. ها مان وڃان ٿو، هڪڙي رستي تي منهنجي پڳ اٿئي ۽ ٻئي رستي تي تنهنجي پنجن ڏينهن جو پيار اٿئي. منهنجي پڳ کي لتاڙي پوء تون پنهنجي عاشق جي پويان وڃ. ڀلي وڃ. محبت آهي. ڪنهن جي پڳ جي خاطر مان اهڙيون هزارين محبتون قربان ڪري ٿي سگهان بابا. سنڌ جي ڪا به عورت پنهنجي پيء ماء جي عزت کان وڌيڪ ڪا به خوشي ناهي سمجهندي بابا، ڪا به خوشي ناهي سمجهندي. مون کي تو مان اها ئي اميد آهي اما. مون کي تو تي ناز آهي. مون کي فخر آهي تو تي اما. آئون شير خان آهيان، جنهن ننڍپڻ کان وٺي پريء کي چاهيو آهي. مان، مان آهيان ته هن حويليء جو وارث، پر پنهنجن رشتن ناتن لاء خراب آهيان، ڇو ته مان پريء خاطر دنيا جي هر ماڻهو سان جهيڙا جهڳڙا ڪري جيل هليو ويس. اڄ، اڄ ڇهن مهينن کان پوء جيل کان آزاد ٿي مان، مان پنهنجي پيار سان ملڻ آيو آهيان. پري، پري! شير خان، تون؟ ها، پري مان تنهنجو ديوانو، پروانو ۽ مستانو. مان توکان نفرت ڪندي آهيان. مون کي توکان ۽ تنهنجي وجود کان نفرت آهي. پري، تنهنجي نفرت ۾ به پيار، پريت، سڪ ۽ حب آهي. تنهنجي تنهنجي انڪار ۾ به اقرار آهي. مان عاشق، مان عاشق اهو عشق جو مسافر آهيان، جنهن کي محبت ۾ مليل نفرت کي به عشق جو راهي بڻجي محبت جو پوڄاري ٿي ويو آهيان. تون، تون ته منهنجو جنون آهين، جنون. پنهنجو جنون پاڻ وٽ رک ۽ هتان هليو وڃ. هل. تنهنجي نفرت کي به محبت سمجهي ويٺاسين. تنهنجي درد کي به دوا سمجهي ويٺاسين. هن دل تي تنهنجو نانء لکي ويٺاسين پر هي دل تنهنجي در جو پهريدار ٿي ويٺاسين تنهنجي ديدار کي به زندگي سمجهي ويٺاسين. پرائي شيء کي پنهنجو ناهي چئبو. ضد ان جي ڳالهه نه ڪر. ضد ۾ مان ان هر ديوار کي ڊاهي. ڪري ڇڏيندس. مان ان کي ماري تنهنجي پيرن ۾ اڇلائيندس، جنهن کي تون پنهنجو سمجهين ٿي. تنهنجي خاطر مان دنيا جي هر ماڻهو سان جهيڙا ڪري جيل هلي ويس. مگر تنهنجي ۽ منهنجي وچ ۾ جيڪو ايندو اهو ٽڪر ٽڪر ٿي ويندو. ها ٽڪر ٽڪر ٿي ويندو.